سلام دوستای نازنین، امید که جور و صحتمند باشین از هر گوشه دنیا که مره بیننده هستین. دوستای نازنین، خوش آمدید به یک ویدیو جدید از ما. امروز ما بسیار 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 خوشحال هستم که در کنار استاد حامد، حامد کابلی که بسیار یک آدم شریف، معروف و در بخش موزیک دیگه جوره نداره و انشالله که شما میته مثل از ما وری میته خوشحال باشین. و در طرف راست خو آقای رویش، انجینیر رویش رو دارم که همیشه در لب ازی بچه خنده دیگه. دیگه استاد حامد، خوب هستین؟ سلام، سلام. خدا کنه خوب، صحت سلامت باشه. سلام های خدا، عرض ادب خدمت تمام بیننده های عزیز خود می‌کنیم. خوش آمدید میگم شما را. رویش جان عزیز، شکر که آمدین بخیر. خوشحال شدیم از دیدنتان، شکر که آمدین. زنده باشی، جور باشی. میشه که یک سلام اگر رویش عزیز گرنگی نکنه. دیگه دوستای عزیز، انشالله که خوب و خوش و صحتمند باشین، جور باشین. دیگه اگر روز روز شم بخیر، اگر شب شب شم بخیر، اگر سر نان هستین نوش جان شم. مو خو البته نوش جان کدی پشت صحنه. دیگه آمده بودیم پالی استاد حامد کابلی، همینجا یک برنامه داره. خلاصه ایتر که آمده یک برنامه بله شما رو خواست شریک کنی، نه؟ بله، بله. دیگه او خو نشد که باید نان بخوریم و بگیم کلا دوستان یک برنامه. حال ای که جمع شدیم خواستی که یک برنامه خوب کټه از او دیگه ایتر ریزه ریزه‌اش نه دیگه. خب با کشفاش کلانش پیش روی داشته باشی. خب همیتر یک کلان برنامه موسیقی باشه. خب پالوی استاد هم دیگه در بخش موسیقی، ها. اگر مثلا یگو شوروم مورفت، پیش یگو مستری مورفتی نه، خب ما گفتیم حتما یگو موتر می‌خری. حالی دیگه از یکی گفتم من پالوی استاد حامد کابلی هم دم استودیوی ست‌اپ دیگه موسیقی و کیبورد و کشفش چهار طرف، باید بفهمید که یک بسیار یک کټه برنامه دیگه. خب دوستای نازنین، ما گپ را می‌گیرم، وگرنه تا صبح را ای آقای رویش کسته دلیلای خو گفته روان استه. دیگه ما بخشش باشد، گلونم هم گرفته، چون مو هر روز اینمیته خوشی داره، پایکوبی داره. دیگه شما انشالله که در هر جایی که زندگی نین تا خوش باشین، پایکوبی داشته باشین. زندگی همین است که میگذره و قسمی که رویش عزیز گفت، مو یک برنامه در پیش روی دره. انشالله که برنامه خو برای شما، برای دوستای نازنین که مورا بیننده میگری که شما در ای شریک شونین. دیگه اینال مو کم کم نزدیک میشی دیگه. یال خو بیخی در استودیوی حامد جان کابلی آمده و یک بچه بسیار شریف، همیته مثلی از مو شمو، مثل از مو وری خاکیه، یعنی که خاکی همیشه کسته در خدمت مردم از مو شمو. فرق ننه که هزاره باشد، بلوچ باشد، هر قوم که باشد، امرای شی کار منه. دیگه از کارای ازنا کسته شمو حتما گوش کدین، شنیدین، بسیار معروفه. خیلی کسا کسته موسیقای چیخ را امینجی جور نه، امی کسایی که سینگر اونا کسته میا از اینا کسته برنامه‌ش استفاده نه. باز یال ما زیاد نمیگیم چون در بخش موسیق ما کسته زیاد قوی نیستم. بخیر الله که مو امرای آقای استاد تاوال چین یک چند روز باز امو دیالوگایش را کم کم می‌خوای دوزی کنی. دیگه یال میریم در پیشی. چند روز فهمیده شد که کار قدره دیگه، که در چند روز است دیگه، یک روز خلاص نمیشه نه. حالا خب ما این سرشته را که دیگه که باید یک کنسرت بگیری یا کس یک چند یک جای یک پلتفرم جور کنی، یک برنامه باشه که بتونیم یک چند نمی هنرمندا را که اینجا است اونا را یک فرصت بدی باید بخوانه، برای از اونام خوب میشه، تشویق میشه دیگه. برای بیننده هم کسته یک موضوع جور شده، یک موسیقی میه. خب منظور از من این بود به پیر بخرا ما را خب موسیقی مو جور مونی نه، خب موسیقی را باید کار باید بسپاریم به اهل کار. حالا مثلا خب ولاگ جور کردیم، کار بخش ویدیو و ادیتینگ و این کارا و فتوشاپ و این کارایش خو مو مونه. حال وقتی که کار از اینجا برسه رفته در موسیقی. خب این آقای استاد که از لابلای گپا شاید کمی گرفته باشین، ما می‌خوایم یک کنسرت پیش روی داشته باشیم دیگه. می یک چند نه هنرمندای محلی، دوستا چهار اطراف که هستن، اینا رو خواستیم که برایش یک فرصت جور شونه که نام بخواید یک استیج بخوانه، یک برنامه برای از ما باشه، برای از ما باشه، برای ملت هم باشه. باز اینالی شما بگید وقتی که ما بخوایم یک هنرمند بخوایم یک آهنگ جدید ثبت کنه و ما پیش روی بدیم، چی چی نیاز داریم، باید چی کارا شونه، چی پروسه هست دیگه؟ اول خو ایره بگوین که شما چند آهنگ کار دارین و چند هنرمند میایه. ایره بفهمیم که باز تایمش هم بگوییم، غیر از او بگوییم براتون که چی نیاز داره، کدام آلات موسیقی نیاز داره و چند روز تمرین باید شوه، یا آهنگا باید تمرین شوه، کمپوز شعرش باید شنیده شوه، دیده شوه. البته آقای استاد، همی برنامه که پیش روی داریم، هنرمندایی که هستن هنرمندای جدید خود از ما هم نه که تازه کار است و جدا از او هنرمندایی که سالها بوده، البته کار کده دیگه. باش اور اگر زیاد نام بگیره اوش مزه‌ش موپره نه، اوش باز همراه شما هنرمندا معرفی مونیم. البته زیبا نوری خیلی آهنگایش معروفه، شنیده شده، کش داره نه. دیگه از جمله استادای جدید که است، هنرمندای جدید داریم، آقای عارف صمیم است، دکتر صمیم، دیگه سکینه ستار و باقی دوستا. پس آهنگا که است، یک جدا از که یگانگی خودش می‌خوانه، آهنگای ریمیکس دوگانگی هم داریم که ما بین از او پشتو و ازبکی و فارسی هم است داخلش نه. باز به خاطر از که یک سبک نیه که فقط دمبره باشه، در ایران ډولک باشه نه. دیگه نه، شاید شما اندازه گرفته باشین که سبک محلی هم هسته، دری هم هسته، پشتو هم هسته. دیگه برنامه هم که است ساخت کنسرت وری گرفته میشه در شادی هال، یک جای کلان، استیج نه. دیگه مهمانان زیاده، باید در بک‌گراند هم باید نفر باشه، نوازنده باشه، موسیقی باشه. اینا شاید اندازتاً گفته بیتین که مثلاً یک هفت آهنگ، 7 تا 10 آهنگ باشه. 7 تا 10. یک پنج دانه یا شش دانه هنرمند، چرا که دو سه دانه شی امکان داره دوگانگی هم بخوانه، یک دانه جدا بخوانه، یک دانه دوگانگی بخوانه. اینا در نظر شما چه رقم کار خواهد شد؟ کار خو کار بسیار نیک است. شما هنرمندا رو دعوت می‌کنین و هنرمندان بسیار هنرمندای خوب دعوت می‌کنین که ما اینا رو آهنگایشان جور کردیم، ثبت کردیم، از زیبا جان و نوری، عارف جان، صمیم، سکینه جان، همیشانه آهنگایشان ما جور کردیم. بهترین می‌خوانن، نام خدا بسیار با استعداد هستن. دیگه بسیار کار نیک کردین، بسیار کار نیک کردین و این آهنگا رو که ثبت کنیم یک ذره یک تایم می‌گیره. آره. اگر شما حوصله داشته باشین، شما کم حوصله نشین، یک ذره یک تایم می‌گیره. نه، آقای استاد، دم 3 روز جور میشه؟ نه، ده یک روز جور میشه. خب باز چیه نه، ده یک روز هم آهنگ یک روزه والا نه، یا قربان نه، دیگه باز چی مانا بود نمی‌فهمم. والا اگر کوشش کنیم بیخی که اگر زود جور کنیم شاید 25 روز، یک ماه بگیره. بله. یک کار خوب وقت می‌خواد. اگر چینم دیگه مو دیگه. والا یک کار خوب باید کنیم، چون همه دوستان ما شما انتظار می‌سازیم که یک کنسرت داریم، یک برنامه داریم، شما منتظر باشید. وقتی که اونا منتظر هستن، یک چیز خوب باید بشنون. بله. دوستای نازنین، یک چیز ناگفته نمنه، کسایی که ده هزاره تاون یا که بیرون از هزاره تاون زندگی نه، هنرمندای بسیار محبوب و خوب، خوش صدا، دیگه بخشش باشه اگه مو شمو را دعوت نتنستی، برای از که شمو باید سر استیج باید بخوانین. مو خواستی که امی کسایی که نو د بازار آمده، تازه نام کشیده، اینا رو که است یک رقم بال و پر بدی که تا چی شوه، اینا تشویق شنه. کسایی که معروف دیگه مثل آقای آزاد و کسای دیگه، اونا معروف دیگه، اونا که استه جای خود داره، وام که استه خوب می‌خوانه، بست می‌خوانه، ولی این دفعه فقط مو امی هنرمندار که مو انتخاب منی، ای از تاب دیلی مردمی جوان از مو شمو یا که به حساب یک رقم شوه که میکس شوه نه؟ البته یک موضوع مهم که است که در بین لابلای هر برنامه از ما همیشه ما در فکرم بوده، جدا از یک مردم در فکر باشه که والله این ولاگ یا فقط مخوره و میخنده و چی منه، یا یک برنامه مسابقه که برای شارت فیلم اشتیم نه، یا جدا از یک ما بخوای یک کنسرت بگیریم. در لابلای از یک هست مو جدا از که بخوای یک موسیقی بیرون بدیم یا یک برنامه برای مردم باشه، این مو کوشش مو بوده که کار خیرم در بین شونه. بله، بله. اگر همیشه وقتی ما آقای استاد تو بیا، آقای استاد تو بیا، خب دیگرا یک فرصت نو نمیشه. بله، ما دنیا که است برای نسل جدید است. بله، بله. سبکای جدید، کارهای جدید. باید که است همین تر پذیرا باشیم کارهای جدید. حالا هم که است مو باید فرصت بدیم همین نسل نو، جوانا باید میدان کار کنه. اینا قد ذهن نو، قد فکر نو، قد انگیزه و انرژی نو، بتونه کارهای خوبتر برای دیگران. بله، بله، همین هنرمندا که ما شما دعوت کردیم بهترین هنرمنداست. بهترین هنرمنداست که بسیار دوستا و شنونده‌شان بسیار زیاد است. بله. بسیار زیاد است. و اینجی شاگرد هم داره آقای استاد؟ جان، والا اینجا زیاد دوستای ما، زیاد رفیقای ما است که پیشنهاد امیره کردن. بله. شما باید کلاس جور کنین و همراه ما همکاری کنین. ما والا نتونم، تایمش نداریم فعلا. بله. تایمش نداریم و از پیششون خواهش کردیم که یک چند وقت شما ما را وقت بدین، چون تایمش نیست، در اینجا بند هستم، یک آهنگا باید ثبت شنه. بله، آهنگا باید ثبت شوه، آهنگا نام خدا بسیار زیاد است، کارا زیاد است نام خدا. در پرودکشن دیگه هم است، در پرودکشن هم هستم، اینجا هم هستم، کارم بسیار زیاد است. بس کار استاد اینیه که در پشتو، بلوچی، ازبکی، تاجیکی، آذری، هر سبکش هست دیگه. بله. اینالی همی کنسرت یا برنامه که مو در پیش روی دره نه، همراه از مو همکار باشی، باز از مو پول هم می‌گیری یا نه؟ چیه؟ نه، پول نمی‌گیرم. خب. پول نمی‌گیرم. ولی از خدا از پیسه گپ نزن، قرآن قریب نفس قریب. میگه پیسه را نزن. نه، پول نمی‌گیرم. خب. دوستای نازنین، دیگه زود که در شماره شما میدیم، باز کس هر کس که آهنگ خواست، فقط کس در هر 1000 آهنگ شاید 1.5 لک بیره، زیاد نمی‌گیره. آره. نه دیگه، باید آره. آهنگ دیگه، آره. خیلی چیز مهمه دیگه، یک کاری هست که سالها مونه. بله. یک چیز مهم که است در این بخش همی هزینه هم است نه؟ خیلی هم میگه که موسیقی خیلی هزینه داره. خب چرا هزینه داره؟ باید یک هنرمند خب برای شعر می‌خونه، شما کار مونه، نه؟ این هزینه در کجا کجا مصرف میشه؟ چقدر کار داره در کل؟ ما یک آهنگ که ثبت می‌کنیم، اگر هم هزینه که از پیش دوستا می‌گیریم، در قدم اول باید ضرب نواز ایجا بخوایم. ضرب نواز، مثلا دولک نواز ایجا بخوایم، اسپیدی نواز بخوایم، درم نواز بخوایم. شروعاتش از ضرب میشه. خب. ضرب نوازا ایجا میان، امو کارهای خود می‌کنن. بعد از اونا رباب نواز باید بخوایم، بغلمه نواز، آلات موسیقی لایف بگیریم دیگه. هزینه که برای ما میتن دیگه، برای شروعاتش که ضرب نواز ما پول میتیم تا که آهنگ اکسپورت میشه. از یک آوازخوان که یک آهنگ بیرون میده، تقریبا 15-20 نفر داخل از او کار هست دیگه. بله، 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 بله. پس البته تمام کارهای هنری یعنی جدا از اینه، یک چیزی که هست هنرمندا را که خیلی چیه در جامعه پس منده، اینیه که قدردانی از کارهایش نمیشه. چی هنرمند آوازخوان باشه، نقاش باشه یا یگو هنر باشه، هنرهای زیبا عموما مابین جامعه که هست زیاد تشویق نشده. باز اونا باید بفهمه که یک نفر اینقدر هزینه مونه، خب پشت سر ازو اینقدر کارهای تو اگر میشی یک دانه موسیقی رو گوش نی، خب او را خود یک دفعه خود تو آهنگ را بخوان و ثبت کو، پس گوش کنه دیگه، شاید از خود بد تو بایه. آدم از خودم بد شمه، یعنی خب. پس وقتی که می‌خواین یک چیز خوب بشنوین، کار خوب هزینه هم داره دیگه. واقعیت و خیر نسبت به گپ خودت، امروز یک دوستم آمده بود، مرا گفت که دمی بالای آهنگم یک دمبورا اضافه کو و صدایش هم نو ریکارد کردم امروز. امیر یک دمبورا اضافه کو. گفتم هزار دفعه مرا یک 3-4 روز وقت بده، انشالله او کار میشه. گفت آقای استاد، این خو 1 ساعت گپ هم نیست. من گفتم شاید برای شما بسیار آسان باشه، اگر شما اینجا بشینید شاید من 2 ساعت دمبورا ثبت کنم. کار می‌بینی که چه مشکلات ها داره دیگه. دوستای عزیز، تورا قدر شد نه، خلاصه مجلس که اینتر خوش باشه مزه نمیده نه. بله. امزو کس اگر استاد علی، خب ما گفتم هنرمندار باید تشویق کنیم، چی کنیم نه. حالا ما خودم بازی بیرو کار کنم، گفتش یک رواج خراب کنم. اگر یک چند ملودی برای از ما کار کنی که کم بیش مو آشنا شنی، از اون میگو هزینه داره. والا هزینه‌اش خو زیاد میشه بسیار. چندانه نه، یک آهنگ براتون می‌نویسم که باز هزینه‌اش قرضدار میشه. کار شروع نشده یک زمان لیست دایی که قدر قدر. هزار دفعه، هزار دفعه، چرا نه؟ ای آقای استاد، خیلی تجهیزات خیلی قدر اینجا دیگه. بله جان. والا همین قدر کلید سویچ زیاد است اینجا. اینجی براتون کار کردم. لالای عزیزم، یک ذره یک سر کار میریم که شما بیشتر سوال کردین که شما یک آهنگ که می‌سازین چی کارا می‌کنین، چی نمی‌کنین. اجازه تان اگر باشه. بله. علی جان، این آهنگ تازه نو می‌خوایم سرش کار کنیم، یک ذره کار کردیم. خب. شما یک ذره بشنوین. این کار کاز دیگه کارا جریان داره، انشالله که بخیر کارای شما رو شروع می‌کنیم. چند ساله؟ من سنم راستی بگویم یا فیسبوکی سن بگی، فیسبوکی. هیچ فرق نه، هر چی زیادتر بهتر. سن من 28 سال است. خب، ای از اینکه زیادتر جوان معلوم میشه نه، به خاطر که موسیقی آدم جوان‌تره. بله، بله، بله. دیگه سنم هم کم است، سنم هم کم است. نه، نه، از 28 تا کمتر نه، نه؟ خب، دوستای نازنین، ما دیگه نروژ نمورم، همین شاگرد میشیم تا ما هم جوان بمونیم. هزار دفعه زکی جان، از آمدن شما زیاد خوشحال هستیم، به خدا. از اینکه شما آمدین زیاد خوشحال هستیم. زنده باشی، جور باشی آقای استاد. دوستای نازنین، انتا امشب را ما خیلی چیزا رو نمفهمیدم، یال مفهمم. یعنی در کامپیوتر وقت ما سینم ساخت که یک دیوار را پیسنگ میلی، باز بلش دیگه کار می، ها، برای دم سقف شی کاگل میشه نه؟ دیگه اینجا من رقم بله یک دیگه اشته ما سرم درک نمیشه، ولی کسایی که موسیقی را می‌فهمه حتما می‌فهمه. دیگه از او به پیش ما ایت فکر می‌کردم که امی خواننده د خانه پر منه و د یوتیوب اپلود منه و خلاص میشه مره، نه؟ اینجا خیلی چیزا بوده ده. تا بالا موش دول چی خبر نداره، از او ربابش خبر نداره و دمبرش مایه د سرش، خیلی چیزا مایه. دیگه طولانی نشنه، موسیقی بهترین چیز است. استاد عزیز، اینمی پروگرام رو مو مد نظر دره، در نظر از تو چی رقمه؟ بسیار یک برنامه خوب است، بسیار یک برنامه عالی است. به خاطر هنرمندا، به تشویق هنرمندا بسیار خوب است و به خاطر خوشی مردم ما و شما بسیار خوب است که مردم ما و شما بسیار غم دیده است، بسیار رنج دیده است. بسیار یک کار بزرگ شما کردین، بسیار یک بزرگی کردین به خدا در این کار. دیگه انشالله که کل ما با هم در خدمتتان هستیم، کل ما با هم کار می‌کنیم. بخیر. کاری که دست جمعی شد بخیر در یک جای می‌رسه انشالله، پیوسته. دیگه کارا رو جمع منی. البته اینا دیگه دوستا با خبر باشین که یک دونه خوب کنسرت در پیش روی داره دیگه. دیگه اینه میتر موسیقی ها کار میشه و کارا میشه در اونجا. دیگه سر امزی میشه و مو اینجی که هسته تصمیم خو می‌گیری دیگه. از این به بعد دیگه روی ازی آقای استاد کار منه، مو د پالوی شی، شاگردای شی، گو چای ما یک لازم بود زود که موری میره تا که مو برای شمو امی کار رو منی، برای شمو که بیننده، برای از خودگونیم، اگه نه خودگون ممینی میشنوی خانه خو موری راحت تمام شده موره. برای شما یا دوستای نازنین، حامد جان کابلی را امرای خود دره در کل پروسس. دیگه منتظر از مو باشین. اگر کدام گفتنی دیگه داشته باشی آقای رویش صاحب. نه دیگه، دیگه هیچ کس اول خلاص نمیشه. دیگه میلیم برای برنامه‌های بعدی که از لابلای کار برنامه ثبت منیم تا روز کنسرت را دیگه خداحافظی نیم دیگه. بله دیگه، کار از مو امزی امروز از پیش امزی امیر کیبورد میگه. دیگه شروع میشه. آقای استادم ده مو ده پالوی آقای استادی دیگه، آقای استادم دیگه انزی به بعد انشالله رو کسته مو شاگردی دیگه. قربانتان شم، قربانتان شم. خواهش می‌کنم، انشالله که در خدمتتان هستم، ما هم خدمتگارتان هستم. جور باشی، زنده باشی. زنده باشی. تشکر استاد عزیز. منتظر باشی.